دنه هنی حلق بو گناه گه گش دواز با دواز حلق بدر بگش امی حاضر خدای کده مم دنه علاقم علا حلق خراب بیچ تنا این بار خدا باگ امری من یک تیز نام حضرت نو خواهی خدا باگ حضرت نو مره هن حلقنی مرا سک جزا گڑای گا ای گن توپان بگا دنه ورگید پرتست با حلقنی مرا اگه توبه هنن خدا پنده چنن خدا پای حضرت نو مره هن گن کو کشتی سسواجه جپه ارگاله توپان ایک چکا ایل بلا کشتی داخل بی اما چکا لی ساتان بگو امی حاطر حضرت نو کشتی شروع گی چن اردواز حلقنی مره یه گن توپانه گا امی زرا حلق ازگایچ جنگتا بگارال هم گیچ ایس توب نه نگایچ توبان مٹا پولیک خدا باگی حضرت نو خاندی مره گوش نه حلقا ای جاکا ای جوڑا ایوان مست نگا چکا گورا تا چکا اما کشتے داخل بی ایوان از آوازی اریتا خدا باگی تانه دروازہ ڈبلے جنگان بو مچوا بیک حلقا پربال ازائچ ایبت کشتی دروازہ ٹک ٹک کے گا بو کڑھا نگائچ حضرت نو ہی مرے ہیں اے بندہ آگس سی خدا پاکستانی دروازہ بن کے واسی چکت دنے ورگی دے پورتشتی چکا حلق لیچ حضرت نو ایزتا بلا زندہ داریک حلق گے میں کشتی گو جائچ الدواز منا حلق بو گنا گے گا لڑا نگا حلق چوری گے گا انچال بگا کی مارے گا ای بوری بازی دے گی زنا گے گا دگمنی گے گا رخش پتے گا خدان دے ایمان نہ چگا تاوزان دے ایمان نہ چگا میں گناہ دے خدای دو داری چھڑی چھ خدا پاک ایڑگا آگ چھے میں تو بہن میں اگد خاننی چھے گا خدا پاک گناہ بدر بیائی امی حاضر آخرتا جزا دے گی ال جزا حضرت نو توفان دے بدر بگا کہ حراب دے دوزدگا چھنے گا لے شیطن بلا عذاب چھنے گا خدا پاک گن ذات آس می حاضر میں نیڑ گیا گیا اما جزا لاس امی حاضر حضرت عیسیٰ اما دے چھس کلی مریضان دی می شفا دے ہن کہ لوائی می زندہ گے ہن جو تانے ہی بی گناہ کی سے لیگ اما گناہ دے لیگ ال جزا منا اما گناہ لے ہن لے دوزنی تا لوا زندہ بیک رنگ تا آزمنا لیک عبت کے بیگا گے اما گناہ بچتن اما تانے گنستو گجا تو بہنی ام حضرت عیسیٰ قربانیان دی قبول گتا اما خدا پاک چکا گنستو بچی گی اما جزا منا دوزدگی دے حلاز بگو اما ام نگاہ بیگو اما جاری جنت تھی